هات حمشين بويدت مجبي ومديها ملا غير بن حاسر وقول بيشغي يا بي كفتك. آه إذا بيجا يا بمعنى جارين وكيت وكشمت بين حجي بجار بيجي كشت ردينك بيل بنا بيجا والله زي بيج ما فيش يا خدي واز هاتم وغنش نقول هرمندو صنف غنش كات وبيجا خران دم قهاب دري من وبستريابا وبقنجرابا ودنيا هافين وغاز برم غاز برم قويدم زمي داز برم كودي وقود لي خدا كوشيم سرين بو. ومهوار كرا وشاغا بابي خوا. ورحسلو هاي ولو من لي خدا تيجي كوتن. غاز برم برهك. گوی محکر و نه ايه گوی محکر و ما. اینجا خوشی. جو فيجا قلت والله آخر ساروغاني أوقات مرة داناو. قلت ياك هلو خوشكو. وميتا آخر ما تنمت مظني قرا ميتا لي مهتي صوت فار ربي عالم جو نجيب لهم زرزرش خداي فكر جو هم أذا دا كيمش كيما تقول دركو لا مشين دیکو. آه. جو لو خوش قدرته ربي عالم جو هم مدارك يقولوا البامبو. ومثلا شلون قويدي أتوقع كنت بيتدي كوزابات من الدرك جاي. كيف خبري خبر كانين كي أتحاسبوا واز برما أنشي قلت كمت بنا ودازع بيه واز برما بيد الصوت خارجم دي دارك يقولوا تقال بيودي أو داري البيتي ونزامي رازاهي خدي نقول يركلي بو. وأما بسم الله الرحمن الرحيم. يا الله يا خدي. وأم رايشتا داري وحتى شو من نفس اللي وغي سانان نه. آه. ومن نفس اللي ده ونقول كيدي شلو خلاص من أبقى سهل البنبو. صوت فرقونا كس ونكس بعدني وقم دفع ديريدا قم دفع ديريدا وشفي وقم راهش تداوى خا. وهاي قم من هوار كرا بابي خو ديا خو حسل وجاغاوا. وقم قو هم كوشنا تستي بازا ما دركم قلت شو صوت فرقوا شو تبى بكار شيرنا. ما عادت بربونا کو ما چلو هات. مسکاری بو بربونا کو. يقولوا ربيع عالم قريش. جينا تتبقى من كتك وخدت على شما أفتشنا أفتش قنجر مشترينو وداستي وقت ما خفتش ومجلي خوش فكرين خوش فوق بك عزيز لزح نبو. وهناك دير فكرينو مجلي خوش فكرين وتقول مشنا بالهي وفي جنجيات ترسام قالوا دليم كم جو كم جو ما يدي من مساغ دنيا. يدي في الحانات كده. وهيجي عزمية بلومة. ومزاني بقول والله تكسي عيشة منتك. يقول وقت بيعزي كرتيبو. كوازي كرتيبو نقول له ربيع عالم هيدي ونجي ما سار خداي كيف قولوا نو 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 بشكي. سه چار جارت گوات برم نه ده. إيه. آه قولوا بس أنا جو جا جو جانا قولوا مسألة مدديتن. قلت قولوا تخو خلاص كنا ربي ما قالوا كيا. جانا وقت كيف. قوم خدت على زاني والله نم خو خلاص كيف خدت. بانا خليلي قبلان أحمد أبيبو. قبرنا برزليه دبرم.